जनाब कारी अहमद हुसैन साहब भागलपुरी ज़ीद मजदहू से कि हाज़रीन की तिश्ना नजरी पर करम फरमाएं और अपनी खुदादाद पुरकैफ कुरानी जमजमों से हम सामिईन को मुस्तफ़ीद फरमाएं। जी, कारी अहमद हुसैन साहब भागलपुरी, उस्ताद तजवीद व क़िराअत दारुल उलूम फलाह दारैन तरकेसर। शोर न करें। पूरे सुकून के साथ समाअत करें, शोर न करें। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا जमील जिद्दा, माशाअल्लाह।
ما شاء ما شاء الله. الله يفتح عليك. اللهم يزيدك. وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. الله أكبر. ما شاء الله. زينت ما شاء الله. اللهم اجعلنا من المتقين ومن الصالحين. إن الله عليم خبير. ما شاء الله. حقا حقا. تمام. الله. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم. الله أكبر. ما شاء الله. ما شاء الله. الله يفتح عليك. اللهم زيدك. نعم. أديت واحد. حققت ما شاء الله. اللهم يزيدك. زيدنا. نعم. جواب. ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلدكم من أعمالكم شيئا. الله أكبر. ما شاء الله. ما شاء الله. الله يفتح عليك. اللهم زيدك. ما شاء الله. يفتح عليك. زدنا زدنا. فكنا يا رب. إن الله غفور رحيم. الله. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا. الله. ما شاء الله. ما شاء الله. ثم لم يرتابوا. إيه. الله الله. ثم لم يرتابوا وجاهدوا
بارك الله. سبحانك يا رب، صادقين. قل أتعلمون الله بدينكم والله يعلم ما في السماوات وما في الأرض. نعم. قل سبحانك يا رب. والله بكل شيء عليم. جميل، ما شاء الله. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم ما شاء الله. عجيب عجيب. بل الله الله. الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين. الله أكبر. ما شاء الله. الله. ما شاء الله. طيبين. الله الله. اللهم اجعلنا من ما الصادقين. شاء الله. اذكر الله. الله. نعم. الله يمن علينا بالإيمان. آمين آمين. إن الله يعلم غيب السماوات والأرض والله بصير بما تعملون. والله بصير بما تعملون. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. ما شاء الله. الله أكبر. الله أكبر. ما شاء الله. تكبير. الله أكبر. ما شاء الله. اللهم زيدك، زادكم الله علما وعملا وفنا. آمين آمين. ما شاء الله. إن الله يعلم غيب السماوات والأرض والله بصير بما تعملون. نعم. الله الله. إن الله يعلم غيب السماوات
الله وصيل واسكتا كل الجلايات محصلة ما شاء الله قبلتم. شكرا شكرا نشكركم شيخ ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والقرآن المجيد. الله نعم الله الله. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. أإذا متنا وكنا ترابا ما شاء الله. يا سلام سلام. ذلك رجع بعيد. قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ. الله الله نعم. بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مجيد. الله الله. أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها الله أكبر. نعم نعم هلا وزيناها سبحانك. وما لها من فروج. أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج والأرض مددناها وألقينا فيها رواسي. تمام ما شاء الله. أعطيكم. كأنك تفسر اللهم زيدك. هذه المقامات. يحفظكم السلامة سلامة ما شاء الله. وألقينا فيها رواسي نعم لله. وأنبتنا فيها من كل زوج بهيج.
جزاکم اللہ تعالی احسن الجزاء۔ ماشاءاللہ کیا حسین لمحے ہوتے ہیں کہ جس میں پرکیف لہجوں میں قرآن کریم کی تلاوت ہوتی ہے۔ واقعتاً بلا تصنع یہ بات بیان کرنا چاہتا ہوں کہ خدا یاد آ جاتا ہے، اور ان حسین مقامات کے ذریعے سے گویا آیات کی تفسیر ہو رہی ہے۔ اللہ تعالیٰ خوب برکت عطا فرمائے۔ میں داغ دہلوی کا ایک شعر قاری صاحب کی نظر کرتا ہوں: تیرے قرآنی نغموں کے تقدس کی قسم، تیرے قرآنی نغموں کے تقدس کی قسم، تجھ میں بلبل کی چہک گل کی مہک سب کچھ ہے۔ اللہ تعالیٰ نظر بس سے خوب حفاظت فرمائے۔